او جیہڑیاں چادراں نا کنٹینر ہے، او کراچی تو نکلیا ہوا، اجے اتھا پہنچیا کونی۔ انہاں گاڈراں نے اوپر جیہڑا نا او موٹیاں چادراں ہوسن، او بالکل ایتھے تک انہاں گاڈراں نے اپر پئی جاسن۔ اک ٹائم وچ سارے نے اندر نہیں ہون لگا، بلکہ او سٹیپ وائز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 5 مئی 2025 اور سوموار نا خوبصورت جا دن، اور میں اس ویلے موجود ہاں رٹھوعہ ہریام برج میرپور والی سائیڈ پر۔ اج تساں کی دوئے سائیڈاں وزٹ کرواساں اور پانیاں نی صورتحال کیا ہے او وی تساں نال شیئر کرساں۔ اور اگے جیہڑا میرپور والی سائیڈ پر جیہڑا ورک شروع ہے لوہے نے پلراں پر، او اس لے کس لیول پر ہے اور اگے کس لیول پر جاسی، نیکسٹ جیہڑا سٹیپ ہے اس نے چ کیا ہوسی، مکمل جیہڑی معلومات ہے او تساں کی اج نے ولاگ وچ دیساں۔ تساں لازمی جیہڑا ہمارا ولاگ ہے او کمپلیٹ تکنا ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج میرپور نا۔ اور جلدی نال ماڑا چینل جیہڑا او سبسکرائب کری کنو، کیونکہ اے تساں نی طرفوں پیار محبت ہے اور حوصلہ افزائی ہونی ہے۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، فائنلی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ تساں وزٹ کرنے پے ہو، اور اس سائیڈ پانی نی صورتحال تساں کی سامنے نظر اچھنی پی ہے، اور اے جیہڑا بن ہے اس کی مزید اونچا کیتا ہوا ہے۔ دوسری سائیڈ جیہڑی ہے پلر نی، اس سائیڈ وی اس دا کم کنٹینیو ہے۔ تساں کی او وی جیہڑا نا کولوں جائی کے دسنے آں۔ میں کہ پہلے تساں کی اوور آل اک ویو دساں کہ اتھا کیا صورتحال ہے۔ اور جیہڑے چھوٹے گاڈراں نے گڈیاں اتھا آئیاں سن نا، او سارے چھوٹے گاڈر اے تکو، جیہڑے بڑے گاڈر پے سن نا، انہاں نے اوپر اس طرح گیپ کری کے تے جیہڑے گاڈر نا چھوٹے، او اس نے ٹاپ اپر پئی گئے۔ اے جتنے وی ایکسٹرا گاڈر ہن، او سارے اتھا پے ہوئے ہن اور انہاں نی تساں لک تکنے پے ہو کہ اجی ہے۔ اتھوں کرین نی مدد نال فر انہاں کی چانن اور اوپر کھڑسن۔ تے خان صاحب بڑے غصے چ ہن اور بڑی سپیڈ ماری کے لے کے جائی رہے ہن، او فر وی رکی گیا۔ او ہو ہو ہو۔ کیونکہ مٹی جیہڑی ہے نا، او کچی ہے۔ اے تساں تکنے پے او ویو، لاسٹ آلے پلر نے جیہڑا بیس چوں کنکریٹ سٹارٹ ہوئی سی نا، اس نا دوسرا جیہڑا مرحلہ ہے، او وی کمپلیٹ ہوئی گیا۔ اور گزشتہ رات کی اس نے اندر جیہڑا کنکریٹ پروسیس ہے نا، او مکمل کر چھوڑیا ہوا ہے۔ پہلا جیہڑا 3 میٹر نا ایریا سی، اس نا تکیا سی کہ کس طرح اس نے چوں کنکریٹ جیہڑی ہے نا، او بالکل اوپن کری چھوڑی ہے، اور جیہڑی شٹرنگ ہے، اس کی بالکل اوپر لئی گئے۔ اور اس نے اندر وی اج راتی کنکریٹ جیہڑا پروسیس، او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اس وقت تکنے پے او سریے آلی ٹیم جیہڑی ہے نا، او پہنچی آئی ہے اور رنگ جیہڑے نا، او لے کے آئی گئے۔ اور جیہڑا تیسرا سٹیپ ہے، اس نے وچ وی ہن رنگ پروسیس جیہڑا او مکمل ہوسی۔ اے تساں تکنے پے او کہ جیہڑا بن اونچا کرنے نا جیہڑا پروسیس ہے، او کل نا جیہڑا او میرپور سائیڈ شروع ہوئی گیا۔ اور میرپور سائیڈ اے پروسیس شروع کرنے نی وجہ اے سی کہ بالکل اس نے نال جیہڑا نا او پانی آئی گیا ہوا ہے۔ اے جیہڑا راتی اس نے اندر کنکریٹ پروسیس کیتا ہوا ہے، اس نی جیہڑی سائیڈاں نا، اس نے اپروں کنکریٹ وغیرہ جیہڑی ہے نا، او صاف کرنے پے۔ باقی اے سریے آلی ٹیم جیہڑی ہے نا، اپنا ساز و سامان کنی کے تے پہنچی آئی ہے۔ رنگ وی انہاں کول ہن، تاراں وغیرہ جیہڑیاں اس نے نال فکس کرنے ہن۔ اور ادھر وی بھائی اور جناب رنگ چائی آننے پے۔ تے ہن تیسرے سٹیپ نی جیہڑی ہے نا، او تیاری ہے۔ کیونکہ تیسرے سٹیپ نا کم جیہڑا او بالکل جیہڑا اجے زیرو ہے اور ہن سٹارٹ ہوسی مٹی کی لیول کرنے واسطے۔ اور اس نا جیہڑا اک وزن وی ہونا ہے اور اے جیہڑا نا تھوڑی مٹی بہی جانی ہے اور فر جیہڑا اس نے اوپر ڈمپر جیہڑا او آسانی نال ریورس اگے آئی سکنا میں۔ اور یہ مشین بالکل ہن اتھے اینڈ پر سی۔ پانی بالکل نال پہنچی آیا سی اور اک دن یا دو دن اچ اے پانی جڑا نا اس بن کی کراس کری چھوڑیا۔ تے اس کی روکنے واسطے جڑا جس طرح اسلام گڑھ آلی سائیڈ پر بن بنایا ہوا ہے، اوہا جا بن جڑا او میرپور آلی سائیڈ بھی بنی رہیا ہوا ہے۔ پانی نا لیول جڑا او ڈے بائی ڈے جڑا او ودھی رہیا ہوا ہے۔ اور جڑے اچھنے آلے جڑے دو چار دن ہن، او بہت زیادہ اہم ہن۔ اور اس نے چ جڑا صورتحال کسے بھی رخ جڑا نا، اس نے چ صورتحال کوئی بھی رخ اختیار کری سکنی ہے۔ میرپور آلی سائیڈ پر اے سو ویو تکنے پے ہو۔ سب تو پہلے تساں کی دسیا سی کہ جسلے اے پلر بننے سٹارٹ ہوئے، اے پلر جسلے فائنل ہوئی گئے سن، بالکل لیول ہوئی گئے، انہاں نے اوپر گارڈر جڑے نے او ایس رخ وچ پے سن۔ ٹھیک ہے، اس نے اوپر بھی گارڈر فکس ہویا سی اور اس نے اوپر بھی گارڈر فکس ہویا سی۔ اس تو بعد پھر لمبائی نے رخ وچ اتھوں بیم تو لئی کے تے اینڈ جڑے اینگل ہن، انہاں نے اوپر تریاں سٹیپاں چ جڑا وے او گارڈر پے سن۔ اے جڑا اک سیٹ جڑا مکمل ہونا سی نا، او دو گارڈر جوڑی کے اس طرح ترے سیٹ اتھے پین، ترے سیٹ اتھے پین اور اسے طرح ترے سیٹ اتھے پین۔ ہن او جسلے پئی گئے، اس تو بعد پھر جڑا چھوٹے گارڈر جڑے اتھے پہنچے سن نا، او ہن پینے سٹارٹ ہوئی چکے ہن۔ اور او گارڈر بھی جڑے نا پہلے لمبائی نے رخ وچ پین اور پھر مڑی کے آپس وچ اس طرح کراس ہوئی گئے۔ اور انہاں نا گیپ تساں تکنے پے ہو نا کتنا کتنا وے۔ اور بالکل اگے تساں کی اینڈ پر جڑا نا او کٹھے گارڈر بھی پے ہوئے نظر اچھن پے۔ اے بھی اگے بالکل اسے طرح بیلنس وچ ہوسن۔ اس تو بعد پھر جڑا اس نا اگلا جڑا پروسیس ہے نا، او اس نے اوپر جڑا نا او چادراں پیسن لوہے نیاں۔ او جڑیاں چادراں نا کنٹینر ہے، او کراچی تو نکلیا ہوا ہے، اجے اتھا پہنچیا کونی۔ او جس طرح پہنچی اسن، پھر اس نے اس تو لئی کے نا اس جگہ تک اوپر اس نے انہاں گارڈراں نے اوپر جڑا نا او موٹیاں چادراں ہوسن، او بالکل ایتھے تک انہاں گارڈراں نے اوپر پئی جاسن۔ اس تو بعد پھر او جڑیاں چادراں نا، انہاں چادراں نے اوپر جڑا نا جالا بننا، او سٹارٹ ہوسی۔ او جسلے پھر او جالا جڑا نا او اتھے تک مکمل ہوئی جاسی، تے اس تو اوپر پھر اس کی جڑا نا شٹرنگ لگسی، اور پھر اس نے اندر جڑا نا او کنکریٹ پروسیس شروع ہوسی۔ اور او جڑا کنکریٹ پروسیس ہوسی، او اک دم جڑا نا اے سارے نے اندر جڑا او کنکریٹ پروسیس نہیں ہون لگا۔ ٹھیک ہے، اک ٹائم وچ سارے نے اندر نہیں ہون لگا، بلکہ او سٹیپ وائز جڑا نا تھوڑے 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 حصے چ کنکریٹ پینی سٹارٹ ہوسی اور اتھا تک لگی جاسی۔ اے اس دا نیکسٹ جڑا وے، او تساں کی میں مکمل پلان دسیا وے کہ کس طرح اس نے اگے فیوچر وچ اس کی کس طرح مکمل کرسن۔ جی ویورز، اس ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ نا، اور پانی نا جڑا لیول ہے، او مزید اپ ہوئی گیا وے، اور اتھوں جڑا نا بالکل واضح نظر آئی رہیا وے۔ اگر ادھروں اساں جسلے تکنے آں نا میرپور والی سائیڈ نا بن ہے، اس نے بالکل کول پانی جڑا نا او لا گیا وے۔ اے میں تساں کی ادھروں اسلام گڑھ سائیڈوں میرپور نا ویو کرانا پیا، جس طرح میں تساں کی پہلے میرپور والی سائیڈ پر اسلام گڑھ نا بن تکایا، اور اس سائیڈوں جڑا بن نے اوپر ٹاپ اپر جڑا مٹی پئی سی نا، اس کی بھی لیول کری چھوڑیا ہوا ہے۔ اور ہن اس لے جڑا نا ایک کارنر ہے جڑا، اس کی کلوز کرنے نی کوشش کرنے پے، کیونکہ پانی جڑا نا اس سائیڈوں جڑا اے بالکل اے ایتھے آئی جاسی، تے اے جڑا نا کارنر اے بند کرنے پے۔ اے اسلام گڑھ والی سائیڈ نا وزٹ تساں کرنے پے ہو۔ اس تو بعد جڑا وے اس نے اپر بیم جڑا بننا سی نا، او وی فائنل ہوئی چکیا وے، اور اس نے اندر جڑا کنکریٹ پروسیس ہے، او مکمل ہوئی چکیا وے۔ تے سامنے تساں تکنے پے ہو کہ ایک سٹیپ جڑا نا، او مزید رہی گیا وے، جڑا بیس آلی پائل کیپ ہے نا، اس نے اوپر کم اس تے وی کنٹینیو ہے، اور تکنے پے ہو کہ کرین ورک کری رہی ہے، اور سامان جڑا او پہنچی رہیا وے لیبر تک۔ اسے طرح اگر تساں آخری پلر کی تکنے ہو نا، تو اس نے اپر وی لیبر جڑا نا او ورک کرنی پی ہے۔ اور جڑا اس نی بیس ہے، جس طرح میں کل تساں کی دسیا سی کہ اس نے اپر شٹرنگ جڑی ہے نا، او مکمل کرسن، تے اے تکنے پے ہوساں کہ شٹرنگ جڑی ہے نا، او فائنل ہوئی چکی ہے۔ فرسٹ جڑا 3 میٹر نا حصہ سی نا، اس کی فائنل کری چھوڑیا ہوا ہے۔ اور کل جڑا اس پلر نے اندر جڑا کنکریٹ پروسیس سی، جڑا اس نی بیس وچ، او وی فائنل ہوئی چکیا ہوا ہے۔ اے ساری اپڈیٹ سی اسلام گڑھ والی سائیڈ نی۔ اور اے میں تساں کی ڈفرنٹ سائیڈ تو ویو تکایا ہوا ہے اور بن نی ساری صورتحال اتھوں واضح نظر اچھنی ہے۔ تے ہن میں تساں کی جیڑا اس دوسری سائیڈ ہے نا، ادھروں میں تساں کی ویو کرانا۔ اے تساں دوسری سائیڈ نا ویو تکنے پے ہو، جیڑا تساں ایوری ڈے تکنے ہو۔ اور اس سائیڈ تساں کی دساں، جیڑا پہلا گاڈر جیڑا چھوٹا نا، او اس نی ٹاپ اپر پانے واسطے جیڑا او فائنل کری رہے نے۔ جس طرح میرپور والی سائیڈ پر جیسے ہی اے پلر فائنل ہونا اور اس نے بالکل ٹاپ اپر نا اے آلا گاڈر فٹ ہونا میں۔ دوئے لوہے نے جیڑے پلر ہن، انہاں پر اے گاڈر فٹ ہوسن، اور پھر اس تو بعد جیڑے میں تساں کی بڑے گاڈر دسے نا، او اس تو اپرلے پروسیس وچ فائنل ہوسن۔ السلام علیکم۔ گیس ویلڈنگ جیڑی ہے، او اس نے اندر استعمال ہونی ہے، اور ادھر لوہے نی ویلڈنگ، دوئے جناب اتھے نظام رکھے نے نا۔ اور اے تکنے پے ہو کہ اس سائیڈ جیڑا نا شٹرنگ جیڑی ہے او فکس کرنے پے اور اس کی لاک کرنے پے، اور پھر اج جیڑا اس نے اندر کنکریٹ پروسیس جیڑا ہے او مکمل ہوئی جاسی، پہلے جیڑے 3 میٹر ہن اس نے اندر۔ اے سی جناب اج نی اسلام گڑھ سائیڈ نی وی تازہ ترین صورتحال۔ جیسے ہی لوہے نے پلر فائنل ہوسن تے پھر انہاں نے اوپر اسلام گڑھ سائیڈ بھی گاڈراں نا اوہے سیم پروسیس ہوسی، جس طرح تساں میرپور آلی سائیڈ تکیا ہوا ہے۔ اور اس سائیڈ بھی جیڑا گاڈر ہے نا بڑے، او پہنچی آئے۔ تساں کی میں تکانا پیا۔ ترے سیٹ گاڈر نے جیڑے او اس سائیڈ پہنچی آئے نے، اور جیسے ہی فائنل ہوسن اور پھر انہاں کی بھی ٹاپ اپر کرسن۔ جی جناب، کہہ جی لگی تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ؟ سب تو پہلے تساں کی میرپور آلی سائیڈ وزٹ کرائی ہے اور پھر جناب اسلام گڑھ سائیڈ بھی۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو۔ اگر تساں ہمارے چینل پر نوے ہو تو پلیز ہمارا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔